هيا. مذهبن ملڪ ۾ ماڻهو منجهايا. شيخي پيري بزرگي بي حد ڀلايا. ڪي نمازون نوڙي پڙهن ڪن مندر وسايا. سچل اوڏو ڪين آيا عقل وارا عشق جي. پپر ۾ پرميشور ته ڪين ٻٻر ۾ ٻيو. نوڙت ڪرين پيو نم جي ته ڪنڊو ڪنهن ڪيو. اسلام جي الله جو ته وري ڪفر ڪنهن ڪيو. مسجد ۽ مندر ۾ ٻري هڪ ڏيئو. روهيل ڪيئن پيو خلل اچي هن خلق ۾. ڪفر ۽ اسلام ۾ ٿا ڦيرن ابتا ڦير. هڪ هندو ٻيا مسلمان ٽيون وچ وڌائون وير. انهن اوندهه نه لهي تن کي سچ چوندو ڪير. ته روهيل راهه پرينء جي هيڪڙي جنهن ۾ گهڙي ڏٺوسين گهير. ته رب مڙني جو هڪڙو جنهن ۾ ڦنڌ نه ڦير. سا ڪاڏي ڪري پير جا ستي ڪعبة الله ۾. هڪ پاسي ميري رهل وهابي هو هڪ پاسي ميري رهل وهابي هڪ پاسي ديوبندي آگي پيڇي شيعا سني ڏاڍي فرقا بندي وچ وچالي ساڍا ڪوٺا قسمت ساڍي مندي هو هڪ محلا تي اٺ مسيتان بليا ۾ ڪنهن the ڪران پابندي. ذات پات جي ضد ۾ ٿيا هزارين حيران هو ڪي سر ڪٽيا ڪي سولي چڙهيا ٿيا ختم خاندان. آهن سڀ انسان پر مذهبن منجهائي ڇڏيا. تون ڪيون ڊاوين مسجد نون مين ڪيون توڙان مندر نون. تون ڪيون ڊاوين مسجد نون مين ڪيون توڙان مندر نون. آج نون هين ڀي ڪي پڙهيي اڪ دوجي the اندر نون. آج وي صديان وانگون. ڪڇ نهين جاندا مسجد اور مندر دا لهو تو تيرا ميرا لڳدا تيري ميري خنجر نون رب ڪري تون مندر وانگون ويکي ميري مسجد نون هو رام ڪري مين مسجد وانگون ويکان تيري مندر نون. بانٽ ديا اس ڌرتي ڪو اري بانٽ ديا اس ڌرتي ڪو چاند ستارون ڪا ڪيا هوگا نديون ڪي ڪڇ نام رکي بهتي ڌارون ڪا ڪيا هوگا شو ڪي گنگا ڀي پاني هي آب زم زم ڀي پاني هي ملان به پيئي پنڊت به پيئي پاني ڪا مذهب ڪيا هوگا ان فرقه پرستون سي پوڇو ڪيا سورج الڳ بنائوگي ايڪ هوا مين سانس هي سب ڪي ڪيا هوا ڀي نهين چلائوگي نسلون ڪا ڪري جو بٽوارا وو رهبر قوم ڪا ڍونگي هي او ڪيا خدا ني مندر توڙا ٿا ڪيا رام ني مسجد توڙي هي. هو مسجد ڊاهه مسجد ڊاهه the مندر ڊاهه the جو ڪڇ ڊهندئي وو ڪڇ ڊاهه the. مسجد ڊاهه the مندر ڊاهه the جو ڪڇ ڊهندئي وو ڪڇ ڊاهه the. هو هڪ بندي دا دل نه ڊاهين بليا رب دليان وچ وسدائي. دل پي حيرت ني عجب رنگ جما رکا هي ايڪ الجهي هوئي تصوير بنا رکا هي ڪجھ سمجھ مين نهي آتا ڪي يي چڪر ڪيا هي کيل ڪيا تم ني ازل سي رچا رکا هي روح ڪو جسم ڪي پنجري ڪا بنا ڪر قيدي اس پي ڦر موت ڪا پهرا ڀي بٺا رکا هي ديکي تدبير ڪي پنڇي ڪو اڙاني تو ني دام تقدير ڀي هر سمت بڇا رکا هي ڪر ڪي ڪونين مين برسون ڪي اراشين تم ني ختم ڪرني ڪا ڀي منصوبه بنا رکا هي. लामकानी का बहरहाल है दावा भी तुम्हें। वनन अकरब का भी पैगाम सुना रखा है। ये बुराई वो भलाई, ये जहन्नम वो बेहिश्त, इस उलट फेर में फरमाओ तो क्या रखा है। जुर्म आदम ने किया और सजा बेटों को, अदल इंसाफ का मयार भी क्या रखा है। देखे दुनिया में इंसान को खिलाफत अपनी एक तमाशा सा जमाने में बना रखा है। अपनी पहचान की खातिर है बनाया सबको, ओ सबकी नजरों से मगर खुद को छुपा रखा है। جت وڃي زاهد اڙيو، جت وڃي زاهد اڙيو آزاد ات آهيون اسين، جيڪي پڙهي هو پاڻ ٿو استاد ات آهيون اسين. زاهد پري جنهن پار ڏي تنهن پار جا اسين پاتڻي، هو منهن مٿو موٽيو پٽي خوش شاد ات آهيون اسين. هو داد ٿو جنهن کان گهري ات دادگر دائم اسين، بي سمجهه ڄاڻي ڪي نه ڪي امداد ات آهيون اسين. جي پڙهي ۽ پيو پڙهائي ته به اڃا منزل پري، پيچ پائي تان پسي عين سواد ات آهيون اسين. منهن پائي محبوب ۾ تون حق اهو اعجاز چئو، هو جت لوڪ بربادي ڏٺي ير آباد ات آهيون اسين. نت نئي نقش بناتي هو مٽا ديتي هو، نت نئي نقش بناتي هو مٽا ديتي هو، جاني ڪس جرم تمنا ڪي سزا ديتي هو، ڪڀي ڪنڪر ڪو بنا ديتي هو هيري ڪي ڪني، ڪڀي هيرون ڪو ڀي مٽي ۾ ملا ديتي هو، زندگي ڪتني هي مردون ڪو عطا ڪي جس ني، وو مسيحا ڀي صليبون پي سجا ديتي هو، خواهش ديد جو ڪر بيٺي سر طور ڪوئي، طور هي پر ڪي تجلي سي جلا ديتي هو، نار نمرود ۾ خود ڊلواتي هو اپنا خليل، ڦر اسي نار ڪو گلزار بنا ديتي هو، چاهي ڪنعان ۾ ڦيڪو ڪڀي ماهي ڪنعان، نور يعقوب ڪي آنکون ڪا بجھا ديتي هو، ديک ڪي يوسف ڪو مصر ڪي بازارون ۾، آخر ڪار شهه مصر بنا ديتي هو، جذبه مستي ڪي منزل پي پهنچتا هي ڪوئي، بيٺ ڪر دل ۾ انا الحق ڪي صدا ديتي هو، خود هي لگواتي هو ڪفر ڪي فتوي اس پر، خود هي منصور ڪو سولي پي چڙها ديتي هو. اپني هستي ايڪ روز گواه بيٺتا هي ڪوئي، اپني درشن ڪي لگن جس ڪو لگا ديتي هو، ڪوئي رانجها جو نڪلي کوج ۾ تيري، تم اسي جهنگ ڪي بيلي ۾ رلا ديتي هو، جستجو جو ليڪي چلي قيس تمهاري، اسي مجنون ڪسي ليليٰ ڪا بنا ديتي هو، جو سسي ڪي اگر من ۾ تمهاري جاگي، اسي تپتي هوئي ٿل ۾ جلا ديتي هو، سهني گر تم ڪو مهيوال تصور ڪر لي، اسي بکري هوئي لهرون ۾ بها ديتي هو، خود جو چاهو تو سر عرش بلا ڪر محبوب هو، ايڪ هي رات ۾ معراج ڪرا ديتي هو. اسان جي امام منصوري اسين ڄاڻون خدا ڄاڻي. لڳي توکي آ ڇو لوري اسين ڄاڻون خدا ڄاڻي. اسان جا دم خدا هاڻا اسان جا ڪم خدا هاڻا. اسان جي پرتي آ پوري اسين ڄاڻون خدا ڄاڻي. اسان هردم حقي حق سان پورا پختا پڪا پڪ سان. سچا سرها مٿي سوري اسين ڄاڻون خدا ڄاڻي. تنهنجي سوالن جوابن کان گناهن ۽ ثوابن کان. مٿاهان مرد مخموري اسين ڄاڻون خدا ڄاڻي. قلبي هي قول مانجهيء جا ٻڌي هي ٻول مانجهيء جا هو ڪرين ڇو ٻوٿڙي ٽوري. اسين ڄاڻون خدا ڄاڻي. سرڪار قرآن شريف ۾ الله سائين فرمايو واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا منهنجي رسي کي مضبوطي سان پڪڙيو پاڻت ۾ فرقا نه ٺاهيو پر اسان ۾ ايترا فرقا آهن جو هڪ ٻئي کي ڪافر ٿا سڏيون هڪ ٻئي سان کائڻ پسند ڪونه ٿا ڪيون ۽ ان فرقي جي بيس تي هڪ ٻئي کي قتل ڪري ٿا ڇڏيون پر حقيقت اها آهي ته اسلام آهي محبت جو نام، محبت جو نالو ۽ انسان کي الله سائين اشرف مخلوقات جو لقب ڏنو آهي جڏهن آدم کي پيدا ڪيائين ٿي ۽ ان جو بوتو ٺاهي ان جو جسم ٺاهي قرآن شريف ۾ ارشاد فرمائين ته ونفخت فيه من الروح فقعوا له ساجدين اي ملائڪو! جيڏي مهل انهي بوتي ۾ مان پنهنجو روح ڦوڪيان ته سڀ ملائڪ ان کي سجدو ڪجو. سڀني ملائڪن ڪيو، جنهن نه ڪيو، الله سائين فرمايو، تون نڪري وڃ تو تي لعنت آهي. ته محبت ئي دين آهي. اسان کي دوستن فرمائش ڪئي آهي ڪلام جي لاء. دوستن. فرمائش ڪئي آهي ٻول جي لاء ڊاڪٽر آفتاب اوٺو صاحب، سائين مهتاب سنڌي صاحب، فدا حسين اوٺو، ڀاء عبدالشڪور صاحب جي. هو ڪو آ رحمان جي پاسي ڪو آ ڀڳوان جي پاسي. ڪو آ رحمان جي پاسي ڪو آ ڀڳوان جي پاسي ڪو آ رحمان جي پاسي ڪو آ ڀڳوان جي پاسي. منهنجو سجدو انهيء کي آ. منهنجو سجدو انهيء کي آ منهنجو سجدو انهيء کي آ. جيڪو انسان جي پاسي. ڪو آ رحمان جي پاسي ڪو آ ڀڳوان جي پاسي ڪو آ رحمان جي پاسي ڪو آ ڀڳوان جي پاسي. منهنجو سجدو انهيء کي آ. منهنجو سجدو انهيء کي آ منهنجو سجدو انهيء کي آ. جيڪو انسان جي پاسي ڪو آ رحمان جي پاسي ڪو آ ڀڳوان جي پاسي ڪو آ رحمان جي پاسي ڪو آ ڀڳوان جي پاسي. ها خطيبن کي ٻڌائي ڇڏ ته مون کي خوف ڪونهي ڪو. خطيبن کي ٻڌائي ڇڏ ته مون کي خوف ڪونهي. خطيبن کي ٻڌائي ڇڏ ته مون کي خوف ڪونهي ڪو. ها خطيبن کي ٻڌائي ڇڏ ته مون کي خوف ڪونهي ڪو. منهنجي حالت نه حورن سان. منهنجي حالت نه حورن سان منهنجي حالت نه حورن سان. نڪي غلمان جي پاسي ڪو آ رحمان جي پاسي ڪو آ ڀڳوان جي پاسي ڪو آ رحمان جي پاسي ڪو آ ڀڳوان جي پاسي. منهنجو سجدو انهيء کي آ. منهنجو سجدو انهيء کي آ منهنجو سجدو انهيء کي آ. جيڪو انسان جي پاسي ڪو آ رحمان جي پاسي ڪو آ ڀڳوان جي پاسي ڪو آ رحمان جي پاسي ڪو آ ڀڳوان جي پاسي. آ خطيبن کي ٻڌائي ڇڏ ته مون کي خوف ڪونهي ڪو. خطيبن کي ٻڌائي ڇڏ ته مون کي خوف ڪونهي ڪو. آ خطيبن کي ٻڌائي ڇڏ ته مون کي خوف ڪونهي ڪو. آ خطيبن کي ٻڌائي ڇڏ ته مون کي خوف ڪونهي ڪو. منهنجي حالت نه حورن سان منهنجي حالت نه حورن سان منهنجي حالت نه حورن. نڪي غلمان جي پاسي ڪو آ رحمان جي پاسي ڪو آ ڀڳوان جي پاسي ڪو آ رحمان جي پاسي ڪو آ ڀڳوان جي پاسي. منهنجو سجدو انهيء کي آ. منهنجو سجدو انهيء کي آ منهنجو سجدو انهيء کي آ. جيڪو انسان جي پاسي. ڪو آ رحمان جي پاسي ڪو آ ڀڳوان جي پاسي. ڪو آ رحمان جي پاسي. ڪو آ ڀڳوان جي پاسي. ها رقيبن کي به رنجش آ رفيقن کي به ڪاوڙ آ. رقيبن کي به رنجش آ رفيقن کي به ڪاوڙ آ. رقيبن کي به رنجش آ رفيقن کي به ڪاوڙ آ. رقيبن کي به رنجش آ رفيقن کي به ڪاوڙ آ. ٻڌا هاڻي وڃان آئون ٻڌا هاڻي وڃان آئون ٻڌا هاڻي وڃان آئون ڪهڙي جهان جي پاسي ڪو آ رحمان جي پاسي ڪو آ ڀڳوان جي پاسي ڪو آ رحمان جي پاسي ڪو آ ڀڳوان جي پاسي. منهنجو سجدو انهيء کي آ. منهنجو سجدو انهيء کي آ منهنجو سجدو انهيء کي آ. جيڪو انسان جي پاسي. ڪو آ رحمان جي پاسي ڪو آ ڀڳوان جي پاسي ڪو آ رحمان جي پاسي ڪو آ ڀڳوان جي پاسي.